ça, c'est en souvenir des femmes et les Ba'araqhom. Elles ont sué pour la femme tunisienne. Nos acquis, elles sont là, irrévocables et confirmés. Haja hadi katadé. Mais là, juste pour nous faire kifesh bdina, kifesh konna, ou kifesh mayelzemnesh pour nous koun. C'est vrai qu'on est complémentaires, égales de l'homme. L'homme bidou, on lui fait un salut parce que c'est grâce à lui que on a notre place. Parce que c'est Hawara ou Khalena. Sinon, Hawara ou Kita, on a des petites filles de 6 ans déjà, Amin Khimar ou Ib ou Aura et tout ce qui s'ensuit. C'est la fierté de la femme tunisienne. Alors, ma carrière, je suis un produit tuniso-tunisien au début. J'ai eu ma maîtrise ici en Tunisie. Je suis partie pour des formations et des certificats et d'autres, et des études aux États-Unis. Donc, pendant des années, donc, je me suis formée. Ma carrière, elle a commencé à l'ambassade britannique, puis à l'Agence américaine du développement international. Et puis, j'ai ouvert une boîte de formation et de gestion de projets. On représente des organismes étrangers, surtout des organismes américains, pour gérer leurs programmes et budgets en Tunisie. J'ai une équipe de 20aine de personnes et on gère plus que... On a géré depuis 1998, plus, je parle comme les Américains, plus de 10 millions de dollars en termes de projets qui visent la femme, qui visent l'entrepreneuriat, la création d'entreprises. Happy birthday to us, Ikea. Schönes Geburtstag für die tunesischen Frauen. Das ist auf Deutsch. Voilà. ليلى بن مبريك عيدي شيف دونتربريز نعمل كونستركسيون ميكانيك اي ميتاليك Je suis vraiment presque la seule ou quelques-unes معايا في الدومين هذايا هو الدومين الرجالي نحاولوا بالمناسبه هذه قبل كل شيء مناسبه عيد المرأة نحيي كل مرأة تونسية تحاول وتساهم ومام طون في اقتصاد البلاد اللي هو الاقتصاد هذا اللي ديما احنا ننسستيو عليه معنا الرجال ونساء التوانسه الكل باش نساهموا في تقدم البلاد واقتصاد البلاد Donc, نرجع للاكتيفيتي نتاعنا هي اكتيفيتي احنا سبيسياليزي في اللي صنع توسكي ايكيبمون ماكينات خاصه بالاندستري معناها سواء نخدموا لي زيكيبمون دي زونيتي دو لاغرو اليمونتير اكزومبل لي زونيتي دو كلي اون ما فابريكاسيون دي زونيتي داليمون دو بيتاي معناها معامل العلفه الترانسفورماسيون دو ليكيم دي فوروي معناها ناخذوا الخضره تصير الماكينات اللي تعمل لهم ترانسفورماسيون سواء التعليب والا تحويلهم الواحد مثلا الغله تتحول زاده كيف كيف الماكينات اللي تحولها العصير والا معجون والا علفه ولا هذه الكل انوفاسيون وقاعدين نعطيو فيها جديده وعملنا نوتر سوسيتي اللي هي شركه التقدم الصناعي عملت انوفاسيون في كرياسيون دان بيرو دو كونسلتينغ اللي يخص جو بريسيز بيان لي نوفو بروموتور لي جون اي سورتو لي جون في انا نصار بن حميده عندي شركه نتاع انتاج عملتها بعد الثوره خدمت بعد الثوره بطبيعه وتعبت برشا في تونس وتعرفوا يعني المجال نتاعنا المجال الاعلامي ياسر حساس والضغوطات اللي تتسلط علينا والحمد لله بعد الثوره مشيت الامور وعملت شركه نتاع انتاج نتعاملوا مع القنوات الاجنبيه نعملوا كل ما هو وثائقيات تقارير اخباريه هي شيري مريم ولايه نابل متخصصه في مبل أم الوعر بدينا المرة الأولى عملنا الاختصاص المرة الأولى في التوكيل لي ميغواغ هكا هاو لي تابلو أون ميغواغ من بعد
كل عام نعمل كرياسيون جديده نحضر خدمنا بعد نوبل دونتري سكي نوبل دو سال دو بان لي تابل دو باس لي كوان لي بيتي تروك دي بيبلو اول ما بديت البروجي هذا بديته ان 2011 اول فوار كنت موجود فيه كنت موجوده فيه وقتها بعد الثوره لقى البروجي هذا نجاح كبير برشا النضال في تونس قبل الاستقلال وبعد الاستقلال ناشطة في ميدان الاقتصاد وعلى 100 طالب وطالبة في الجامعة ثم 70 امرأة و 30 رجال برك يعطيك فكرة على المستقبل هذا ساعة عيد المرأة حبيته العيد نكون مع النساء الكل مشينا للمرأة الريفية وعملنا معها العيد مرأة واحتفلنا وكما مشينا في الجنوب واليوم مشينا مع الفنانات واليوم احنا مع نساء وصاحبات الاعمال وصاحبات المؤسسات على خاطر نعرف اهميه المراه زاده في الدوره الاقتصاديه وفي النمو الاقتصادي اللي نحبوه لتونس